Dear and respected viewers, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. This is Qari Shafiq. You are watching Online Quran Learning 786. Today, our lesson number 35, Surah Mutaffen Makkiyah. Let's start. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلا إنهم نون پر غنہ کریں, دو غنہ on red letter and اس کو لمبا کریں, مد ہے اس کے اوپر. انگلش اور اردو میں انشاءاللہ پہلے کی طرح مکس کلاس ہوگی. You could repeat after me. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. Next ayat. ثم إنهم لصال الجحيم. صاد heavy letter ہے, this is a heavy letter and یہاں پر غنہ کریں میم پر, میم مشدد ہے because میم مشدد and نون also مشدد. ثم إنهم لصال الجحيم. You can repeat after me. ثم يقال هذا الذي كنتم به تكذبون. كنتم پر غنہ کرنا ہے, كنتم به تكذبون. Next ayat. كلا إن كتاب الأبرار. اب کلکلا کریں گے, ابرار, را کو موٹا پڑھیں گے. كلا إن كتاب الأبرار أبرار لفي عليين. كتاب الأبرار لفي عليين. با پر کلکلا کریں گے اور لفی کو تھوڑا سا لمبا کریں گے, ایک الف کے برابر. لفی عليين. وما أدراك ما عليون. وما أدراك ما عليون. كتاب مرقوم. كتاب مرقوم. Next ayat. يشهده المقربون. ملا کے پڑھیں گے تو اس کو ایسے پڑھیں گے, کتاب مرقوم يشهده المقربون. Next ayat. إن الأبرار لفي نعيم. میرے بعد پڑھ سکتے ہیں آپ. إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون. على الأرائك ينظرون. تعرف في وجوههم نضرة
النعيم تعرف في وجوههم نضرة النعيم. Next ayat. يسقون من رحيق مختوم يسقون من رحيق مختوم رحيق مختوم. یہ اخفا اور ادغام قلقلہ کیسے کرنا ہے یہ ویڈیو آپ دیکھ لیں. ہاؤ ٹو پروناؤنس بولنا, اخفا, ادغام, قلقلہ, اس کو کیسے پروناؤنس کرتے ہیں. امپورٹنٹ لیسن ہے, اس کو بھی دیکھ لیں تاکہ آپ کو آئیڈیا ہو جائے ادغام, اخفا اور غنہ کیسے کرتے ہیں. يسقون من رحيق مختوم. Next آیت. ختامه مسك ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم ومزاجه من تسنيم. Next آیت. عينا يشرب بها المقربون عينا يشرب بها المقربون. This is a heavy letter. Next آیت. إن الذين أجرموا blue color on blue letter. إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون Next آیت. وإذا مروا بهم يتغامزون وإذا مروا بهم يتغامزون. Next آیت. وَإِذَا انقلبوا اخفا کریں گے. وَإِذا انقلبوا إِلَى أَهْلِهِمْ انقلبوا فَاكِهِينَ وَإِذَا انقلبوا إِلَى أَهْلِهِمْ انقلبوا فَاكِهِينَ. Next آیت. وَإِذَا رَأَوْهُمْ قالوا إن هؤلاء لضالون إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين. را کو موٹا پڑھنا ہے, میم کے اوپر مد ہے, چھوٹا مد, اس کو لمبا کریں گے. وما أرسلوا عليهم حافظين. Next آیت. فاليوم الذين آمنوا من الكفار يضحكون
على الأرائك ينظرون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون هل ثوب الكفار ما كانوا يفعلون صدق الله العظيم. Subscribe our channel and press the bell icon for more videos. آج کے لیے اتنا ہی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.